فعالیت منتظم و تامین بی‌میلان منطقه با قوه برق از تامین سریع ترانسفورماتورهای فرسوده شده و عوض نمودن سیمچوب‌های در حالت صدمه‌ای قرار داشته به ستونپایه‌های آهن و بتونی وابستگی دارد. سال جاری از طرف کارمندان شبکه‌های برق نوحه شهر نو در این سمت کارهای معین به انجام رسانیده شده است. همچنین جمع‌آوری سریع مبلغ از حساب استفاده قوه برق یکی از سمت‌های مهم فعالیت شبکه‌های برق شهر و نوحه‌ها میباشد. در این سمت کارمندان ساحه فروش شبکه‌های برق نوحه کارهای فهماندهی را در بین اهالی پرزور نموده به نتیجه‌های مثبت نائل گردیدند. برای گذراندن موسم زمستان کارمندان شبکه برق نوحه شهر نو در زیرزگوی ترانسفورماتوری که در حدود نوحه شهر نو وجود دارد یک قطار کارهای تعمیری پروفیلاکتیکی گذرانده ایستادند. امروز طبق نقشه کاری شبکه برق نوحه شهر نو کارمندان شبکه برق نوحه در زیرزگوی ترانسفورماتوری 400 بینای چهارشونه مرکزی نوحه را با برق تعمیر می‌کند. کارهای تعمیری جاری گذرانده ایستادند. ما کوشش می‌کنیم که در موسم زمستان مردم نوحه شهر نو را با برق خوش‌صفت تامین نماییم. همزمان از جانب کارمندان شبکه‌های برق نوحه در دهه‌های نوبنیاد جماعت و دهات نوحه شهر نو سیم‌های قوت‌نوکی‌شان بلند و سیمچوب‌های آهنی و بتونی نصب کرده می‌شود. оиди зимистонгузаронӣ ҳамасола нақша чорабиниҳо тартиб дода мешавад аз тарафи ширкати саҳоми холдинги кушодаи барқи тоҷик шабакаҳои барқи марказӣ аз тарафи кормандони шабакаҳои барқи ноҳияи шаҳри нав нақша чорабиниҳо иҷро карда мешавад. ин ҳам бошад бандҳои илова намудани равғани трансформаторҳои дар трансформаторҳои қудратӣ иваз намудани симчӯбҳои фарсуда иваз намудани ноқилҳои фарсуда. имрӯз соҳаи энергетика дар кишвар рушд ёфтааст. кормандони шабакаҳои барқи ноҳияи шаҳри нав низ кӯшиш ба харҷ медиҳанд ки корхона ташкилот аҳолии ноҳияро бо 24 соат бо барқи хушсифат таъмин намоянд ва дар корхона имрӯзҳо навбатдории шабонарӯзӣ 24 соат фаъолият мекунад ки дар ҳолати рух додани садама саривақт бартараф карда мешавад. به خاطر از بین بردن سرباری و بلند برداشتن صفت تامینات با قوه برق در دوره تیرماه و زمستان در پیش ایستاده مسئولین شبکه‌های برق نوحه شهر نو نیادارند تجهیزات نو وارد نمودند همزمان زیاده از 20 عدد ترانسفورماتورهای دهات را از تعمیر برآورند.